تلوذ بكتار السبية، تعثر وحدة ويطيحن سوية، اكو ظن قلبي من الهودة جيمين، ليش اكو ظن قلبي من الهودة جيمين، اخاف ان لا تطيح انا ورقية، اخاف ان لا نطيح انا ورقية. هذا حال ام عون، هذني البيها مو سهلة، انا طلعتي بنص ليل وانا صعدتي الهزل، انا طلعتي بنص ليل وانا صعدتي الهزل، انا اختي الددوس الخيل والمحترق خيمته، خليل داسني على حسين ادعي ولا تظل عدل، ادعي ولا تظل عدل. عودان اخت عباس هاي الهضيمة، ما عندي خيمة ولا عندي والي، ويا الحوافر راح اسمي العقيلة، فوق الهزيمة ضايا دلالي، يا زاير ابكي وياي للما حد لها، المذبوحة اهلها وما حد بجالي، وما حد بجالي، خل نتباكى خل ننعى على اهلنا، راح بموتهم واحنا التعبنا، ضم دموع من توصل للحسين، اخ ضم دموع من توصل للحسين، وقل الباب ينسد بوجهنا، يا زينب يا زينب كل ما غمضيت بالليل اشوف اللوعة العاشق، اخ يمه يمه كل ما غمضيت بالليل اشوف اللوعة العاشق، واشوف واقف الذباح يمي المنحر الخاص. شحبتي مولاتي اريد لي الخيمة على موت، واسمع كسرتي عظامه، درت وجهي وشفي الذباح يرفز هو والحافظ، يرفس هو بالسوت مولاتي. اركض رحت لحسين بلكت اجيبه، واعثار مصيبه طرف العبايه، مني الحوافر صار صدره على ظهره، مني الحوافر صار صدره على ظهره، وانطاني نظره يعني النهايه. شني انسان دلال حسين ونسي الاميره، انسان دلال حسين ونسي الاميره، باكر اسيره تمشن سبايا، سبيه تلوذ بكتار السبيه، تعثر وحده ويطيحن سويه، اكو ظن قلبي من الهودة جيمين، ليش اكو ظن قلبي من الهودة جيمين، اخاف ان لا تطيح انا ورقية، اخاف ان لا نطيح انا ورقية، يا زينب يا زينب. مولاتي هذا الشبيب الخيقان. يمي الباب الاخضر عيش، موقف واحد يلزم شنو، يمي الباب الاخضر عيش، موقف واحد يلزم شنو، ساعة بها مساعة بسوق، كل هذا نريده. خدام تقلكم لا عندك اخيت علنو، لا عندك اخيت علنو، لا تمشي ويعيد وانا لا طبت قصور بالشام، ولا خدر امك مسلم. لا اخي بعد عندك اخو مذبوح ما شارب الماي، ذبحونه بهداي تلم الحصيرة فوق المصايب، هاي نوم الخرابة فوق الترابة تبات الاوجع. عندك اخو مذبوح ما شارب الماي، ذبحونه بهداي تلم الحصيرة فوق المصايب، هاي نوم الخرابة فوق الترابة تبات. يا صاحب الزمان اسمي نعرف وصياح شي سكت الحلم، كلا صاحت خرجت زينب. اسمي نعرف وصياح شي سكت الحلوق، ما لايق السوق زينب كبيرة، زينب كبيرة. تقلكم ياهو العنده خت يقبل عليها، احلفكم بالله تقبلون شنو؟ تمشي ويزلم مشتوفة ديها. ياهو العنده خت يقبل عليها، تمشي ويا الزلم مشتوفة ديها. تقلكم تقضي زيارتك وترد للحسين، وانا الما قطع وانها وبكيها، وانا الما قطع يا زينب يا زينب. يمي الباب الاخضر عيش على بقلب حاط الباب الاخضر، اخ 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 يمي الباب الاخضر عيش. موقف واحد الزينة ساعة بها مساعة بسوء، كل هذا شريدة. لا عندك اخيت عنوق لا تمشي ويعيد وانك، ولا طبت قصور بالشام، لا خدر امك مسلم. عندك اخو مذبوح ما شارب الماي، ذبحونه بهداي تلم الحصيرة فوق المصايب، هاي نوم الخرابة فوق الترابة تبات الاوجع. اسمي انعرف وصياح شي سكت الحلول، ما لايق السوق زينب كبيرة، زينب كبيرة. ياهو العنده خت يقبل عليها، تمشي ويا الزلم مشتوفة ديها، تقضي زيارتك وترد للحسين، وانا الما قطع وانها وبكي. اخر شي ايش قالت مولاي؟ راح للشام راح يعرفني ايش اسوي. قالت ابكوا بابي خل ارتاح، شيلوا من الوجع شيلوا، ابكوا بابي خل ارتاح، شيلوا من الوجع، وجيبوا وياكم النسوان بواجهني واسع. ترى كم يوم هن وراح ارد انا ترى وحدي، راحوا ورجعوا وشافوا غربة زينة، بس 10 ايام ورا الزيارة يبقى الصريح فارغ مولاتي، ينسد بابي وحشة تصير، وارجع للي يجمني، وارجع ايش راح اسوي؟ وارجع وعد ايام بلكن تحنون لزيارة ام عون تردي المحاجي. اخ، وارجع وعد ايام بلكن تحنون لزيارة ام عون تبدي المحاجي. للمين خنصر ضاع نزعوا المحابس نصبوا المجالس نشبع بواج. بس يا تجي نحتاج منك هدية توديها الرقية صاغت تراجي. وارجع وعد ايام بلكن تحنون لزيارة ام عون تبدي المحاجي. للمين خنصر ضاع نزعوا المحابس نصبوا المجالس نشبع بواجي. بس يل تجي نحتاج منك هدية توديها الرقية صاغت تراجي. قلت لكم أنعم الله وهم تذكرون ببجيكم. هاي التهضم بقى راح تقولكم أنعم الله وهم تذكرون ببجيكم. لازم هم ازورنكم واجيكم. شوكت اهلكم من يغطيكم بالتراب. اي والله مولاتي هي هاي، اهلكم من تغطيكم بالتراب ظلم المقبرة وراح اعتنيكم. اي والله مولاتي كون اول يوم بالقبر تجيني مولاتي يا موت. عام الله وهم تذكرون ببجيكم لازم هم ازورنكم واجيكم. اهلكم من تغطيكم بالتراب ظلم المقبرة وراح اعتنيكم. ظلم المقبرة يا زينب.